أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم Welcome to online Quran learning word to word سورہ مبارکہ البقرہ کی آیت نمبر 24 سے آج ہم لفظ بلفظ قرآن کو پڑھنا سیکھیں گے۔ جو ہمارے چینل پہ نیو ہیں ان سے ریکویسٹ ہے کہ ہمارے چینل کو سبکرائب کریں اور ساتھ میں بیل آئکن ضرور دبائیں تاکہ ہمارا ہر آنے والا نیو درس کا نوٹیفیکیشن آپ تک ملتا رہے۔ تو شروع کرتے ہیں بغیر اپنے وقت کو ضائع کیے آج کے لیسن کو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فَإِلَّمْ یہاں پہ نون کو لام کے ساتھ ادغام کریں گے۔ تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا ومن قبل وأتوا به متشابها ولهم
فيها أزواج مطهرة وهم فيها خالدون بسم الله الرحمن الرحيم فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون صدق الله العلي العظيم.